میں آمنہ دے لال دی نصیحت ہے، جیڑھے ویلے وی الاوے، امام کائنات نے فرمایا، خیر دے جملے الاوے، وساخ تے الاوے، گھر وچ الاوے، بھرا نال الاوے، ادی نال الاوے، ابے نال الاوے، اماں نال الاوے، استاد نال الاوے، دوست نال الاوے، موبائل تے الاوے، میٹنگ وچ الاوے، مجلس وچ الاوے، سفر وچ الاوے، حضر وچ الاوے، شہر وچ الاوے، بازار وچ الاوے، سیاست دے میدان وچ الاوے، مذہبی میدان وچ الاوے، سماجی میدان وچ الاوے، وݙیرا الاوے، بزرگ الاوے، نوجوان الاوے، مرد الاوے، عورت الاوے، ٻال الاوے۔ اللہ دے پاک نبی فرمائے، کلیہ پیا ݙسینا، اصول پیا ݙسینا، قانون پیا ݙسینا، نسخہ پیا ݙسینا۔ جݙاں وی الایا کرو، خیر دے جملے الایا کرو۔ جݙاں وی ٻولیا کرو، سوہݨے ٻول ٻولیا کرو۔ جیڑھے ویلے سوہݨے ٻول ٻولیسو، میں اللہ تہاݙے وسیب کوں سوہݨا بݨا ݙیساں۔ پہلی ڳالھ، کہیں کوں میں اٹیک نہیں پیا کردا، ساریاں دی خیر خواہی ہے۔ مٹھا الاوݨ اچ وسیب مٹھا تھیندے، یاد رکھے۔ مٹھے الاوݨ اچ ساݙے انہیں ٻولیں دا اثر ہے معاشرے تے۔ زبان بڑا اثر چھوڑیندی ہے، تہاکوں پتہ ہے؟ زبان بڑا اثر چھوڑیندی ہے۔ ساݙے معاشرے دی افراتفری دی وجہ زبان دے جملے ہن۔ اگر میں چنڳا الاواں، مسائل ٹھیک ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جݙاں وی ٻولیا کرو، او بھائی خیر دے جملے ٻولیا کرو، چنڳے جملے الایا کرو، کہیں کوں تروڑݨ والے جملے نہ الایا کرو، خیر دے جملے الایا کرو۔ اے پہلی بات ہے۔ جیڑھے ویلے بندہ خیر دے جملے الاوے، چنڳے جملے الاوے، اللہ سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ ابے جی نال پیا الینا، کیویں الاواں؟ حضرت ابراہیم علیہ السلام اپݨے ابے نال پئے الیندے ہن، مزاج نہ رلدا ہئی، عقیدہ نہ رلدا ہئی ابے نال، ایمان نہ رلدا ہئی ابے نال، سوچ نہ رلدی ہئی ابے نال، نظریہ نہ رلدا ہئی ابے نال، ول وی کیا پئے آہدے ہن؟ یا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اللہ کریم فرمیندے، ابا جیڑھا ہے مزاج نہیں رلدا ابے نال۔ میݙا ابراہیم نبی اپݨے ابے نال کیویں ٻیٹھا الیندا ہئی؟ عربی اچ ٻیٹھا آہدا، یا أبت، اے پیارے ابو جان، اے پیارے ابو جان۔ ابا جی دا ناں آزر ہئی، جیڑھا اپݨے ہتھیں نال بت بݨیندا تے بت بݨا کے ول بت وچیندا، جیڑھا نمرود دے عقیدے دے نال رلدا، اللہ دی توحید نہ منیندا، پتر نال عقیدے دی مخالفت ہئی۔ اللہ دے کافر باپ نال ابراہیم نبی جݙاں وی الیندے ہن، ادب دے نال الیندے ہن، خیر دے جملے الیندے ہن، نتیجے اچ میں اللہ نے وسیب سوہݨا کر ݙتے، وسیب اچ خیر ودھ کیتی ہے۔ جݙاں وی جیندے نال الایا کرو، اولاد نال الاوݨے، کیویں الاوݨے؟ جݙاں ابے نال الیسو چنڳا تے سمجھو ابا تہاݙے حق کائنا کھاسی۔ جݙاں اولاد نال الیسو چنڳا، اولاد تہاݙی بے ادبی نہ کریسی۔ اللہ دے ایویں اولاد کوں سݙیا کر، جیویں حضرت نوح علیہ السلام اپݨے بیٹے کوں سݙیندا پئے، جیندے نال عقیدہ وی نہیں رلدا، ایسا پتر جیندے نال مزاج وی نہیں رلدا، ایسا پتر جیندے نال مسلک وی نہیں رلدا، ایسا پتر جیندے نال جماعت وی نہیں رلدی۔ ابا اللہ دا نبی ہے، پتر کافریں وچوں ہے، بدعملیں وچوں ہے، وت وی کیویں پیا سݙیندے؟ یا بني اركب معنا، یا بني، اے میݙا لخت جگر، اے میݙی پتری، اے میݙا بیٹا۔ اللہ دے باپ اپݨی اولاد کوں معاشرے وچ ایویں سݙے جیویں حضرت نوح علیہ السلام اپݨے بیٹے کوں پئے سݙیندے ہن۔ بیٹا اپݨے باپ کوں ایویں سݙے جیویں حضرت ابراہیم اپݨے باپ کوں پئے سݙیندے ہن۔ اللہ دے مزاج نہ ملدے ہن، پر سݙیندے چنڳا ہن۔ نتیجہ اے نکھتے، میں اللہ انہاں دے وسیب کوں چنڳا بݨا ݙتے۔ اندھے کوں سݙݨا ہووے، اندھا اورتے آوے، کاݨا اورتے آوے، ٹنڈا اورتے آوے، کتھاں وت جھیڑے مک سڳدن؟ بندہ اپݨے ابے کوں ہی سݙے تے آکھے، وݙیرا سائیں، گودا سائیں، کیجڑی وݙی حیرت دی ڳالھ ہے۔ ابو اڄ وی ساکوں شرم آوے تے ابو ساݙے بارے کتنی محبت رکھسی۔ میں اپݨی اولاد کوں ہی سݙاں، پیار نال نہ سݙاں، اولاد میݙی عزت کیویں کریسی؟ میں اپݨے پتر کوں سݙاں، اوندا ناں وٹا کے سݙاں، میݙا پتر میݙی عزت کیویں کریسی؟ میں جیڑھی دوستی، میں جیڑھا تعلق دوست دے نال کیتا ہویا ہے، اوہو پیار اپݨے پتر کوں کیوں نہ ݙیواں؟ اوہو پیار اپݨے بھرا کوں کیوں نہ ݙیواں؟ اللہ آہدے جݙاں وی الایا کرو، خیر دے جملے الائے کرو۔ یا اللہ، ابے نال کیویں الاوݨے؟ اللہ آہدے جیویں حضرت ابراہیم الیندے ہن۔ پتر نال کیویں الاوݨے؟ جیویں حضرت نوح الیندے ہن۔ سکے بھراویں نال کیویں الاوݨے؟ اللہ فرمیندے، ذرا پڑھو سورہ یوسف، جیویں حضرت یوسف نبی اپݨے سکے بھراویں نال الیندے کھڑے ہن، بھاویں بھرا مزاج دے مخالف ہن، ذاتی دشمن بݨے ودے ہن، کھوہ وچ سٹݨ والے بھرا ہن، مارݨ کٹݨ والے بھرا ہن، لیکن سامݨے آئے کھڑے ہن۔ حضرت یوسف اپݨے بھراویں کوں کیا کھڑے آہدے ہن؟ لا تثریب علیکم الیوم۔ اے میرے بھراوو، میرے ابے ڄائے ہو، میری اماں ڄائے ہو، کیا یاد کریسو؟ کھوہ وچ سٹݨا تہاکوں معاف کر ݙتے میں، چاٹاں مارݨیاں تہاکوں معاف کر ݙتے میں، بھاویں بھرا مزاج دے کائناں ہن۔ اللہ آہدے ول وی یوسف بھراویں کوں اپݨے سینے نال لائی کھڑا تے آہدا کھڑا، او میرے بھراوو، او میرے بھراوو، او میرے بھراوو۔ مزاج دے بغیر وی بھراویں کوں بھائی جان کھڑا آہدا ہا۔ اللہ آہدے میں امن پیدا کر ݙتا۔ جݙاں وی بھراویں نال الایا کر، ایویں چنڳا الایا کر، جیویں یوسف اپݨے بھراویں نال چنڳا الیندا۔ ابے نال الایا کر، ایویں چنڳا الایا کر، جیویں حضرت ابراہیم نبی الیندے ہن۔ اپݨی اولاد نال الایا کر، ایویں چنڳا الایا کر، جیویں حضرت نوح علیہ السلام الیندے ہن۔ اماں نال الا چنڳا الا، سنگتی نال الا چنڳا الا، اینجھا الا دنیا آکھے یار توں الینجے نہ تھک تے اساں سݨجے نسے تھکدے۔ اینجھے الا الائے کر، جیویں لوگ آہدن یار جیڑھے ویلے فلانا الیندے کھیر ٻلیندے، جیڑھے ویلے فلانا الیندے موتی پوریندے، جیڑھے ویلے فلانا الیندے سینہ ٹھار ݙیندے۔ اللہ دے پاک نبی فرمائے، جھیڑے مک ویسے نی، ناراضگیاں مک ویسے نی، اے رولے مک ویسے نی، اے قتل مک ویسے نی، اے چوریاں مک ویسے نی، اے تنازعے مک ویسے نی، اے ساریاں بدمعاشاں مک ویسے نی، جݙاں میں آمنہ دے لال دے ݙسے ہوئے اے نسخے تے عمل چا کریں۔ میݙا نسخہ اے ہے، میرے امتیو، جݙاں وی الایا کرو، خیر دے جملے الائے کرو، میں اللہ تہاݙا وسیب سوہݨا بݨا ݙیساں۔ سارا دار و مدار تہاݙی ماݙی ڄبھ تے کھڑے، زبان تے کھڑے۔ بندوق دا ݙتا ہویا زخم علاج نال ٹھیک تھی ویندے، زبان دا ݙتا ہویا زخم مرݨ تک ٹھیک نہیں تھیندا۔ یاد رکھائے، تھوڑا جیہاں میں اتھائیں کنٹرول چا کراں، میݙے مسئلے حل تھی ویسن۔ میں ذرا حوصلہ چا کراں، چنڳا چا الاواں، جھیڑا کرے ہی نہ تھیسی۔ میں جݙاں ہی الینداں، دھی بھیݨ کے شروع کرینداں۔ میں جݙاں ہی الینداں، ٻئے دی ݙاڑھی کے شروع کرینداں۔ میں جݙاں ہی الینداں، ٻئے کوں بے عزتا کرݨ کے شروع کرینداں۔ یار، معاشرہ پچھے کیویں ٹھیک تھیوے؟ صاف ظاہر ہے، میں جیویں الیساں، میݙے دل وچ جو کجھ ہوسی، اوہو کجھ منہ کے نکلسی۔ میں چنڳے الا الاواں، کھنڈ کھیر بݨ ویسی معاشرہ۔ تیری میری اپݨی قصور ہے، ٻیا کہیں دی قصور نہیں۔ میں جݙاں ہی الاواں، چنڳے الا الاواں، خیر دے جملے۔ نبی کریم علیہ السلام ٻیٹھے ہن، جناب صدیق اکبر رضی اللہ عنہ وی ٻیٹھے ہن۔ ہک بندہ آئے، نبی پاک کوں برا بھلا الاوݨ پئے ڳئے۔ میرے نبی سئیں چپ ہن، جناب صدیق اکبر وی چپ ہن۔ او ایویں جڑا رہ ڳئے، جڑیا رہ ڳئے، جڑیا رہ ڳئے، جٹا رہ ڳئے۔ جناب صدیق اکبر کے برداشت نہیں تھیا۔ اتھاں جیڑھا چپ کرے، اوکوں ختم سمجھدے ہیں، اوکوں دیوس آہدے ہیں۔ حالانکہ اللہ آہدے، اے جیڑھا چپ کیتی کھڑے، مندے دا جواب نہیں پیا ݙیندا، اے میں اللہ دے ولیاں اچ شامل ہے۔ ایندے اتے میں اللہ دی رحمت ہے۔ اساں آہدے ہیں تیݙے پتہ نہیں رہیا، مک ڳئی وے، تیکوں زبان کائنا آئی۔ نبی وی چپ ہے، صدیق وی چپ ہے۔ جناب صدیق کے برداشت نہیں تھیا، ہک اوں ایہو جی ڳالھ کیتی ہے جیڑھی جناب صدیق نے جواب ݙتے، میرے نبی سئیں ناراض تھی کے اٹھی کے لڳے ڳئے۔ صدیق اکبر وی پچھوں، اللہ دے نبی خیر تے؟ آپ نے فرمایا، ولدا کیوں ݙتا ای؟ بزرگو، اے میری تقریر دا نچوڑ ہی ہے کہ نبی صدیق کوں آکھے، میݙے مندے دا ولدا کیوں ݙتا ای؟ ونڄو، سارے علاقے آلے کوں میں طالب علم دا پیغام ہے، ولدے نہ ݙتے کرو، تہاݙی وٹو ولدے اللہ ݙیسی، ولدے نہ ݙتے کرو، تہاݙی وٹو ولدے فرشتے ݙیسن۔ اللہ سارے وسیب کوں ٹھیک کر ݙیسی۔ نہ ݙتا کر ولدا۔ ولدے دا نتیجہ ہے، ولدے دا۔ بھو دے پلے آلے بھو دا جھیڑا تھئے چند ݙینہہ پہلے۔ میں بڑے ثبوت نال ڳالھ ٻیٹھا کراں۔ ڳالھ چلی ہے، نونہہ سس دا جھیڑا شروع تھئے۔ ولا جوان اندر ٻیٹھا، او پستول چاتی ہے، ایویں ولدے دا چکر بݨیے، زبان تے جملیاں دا چکر بݨیے، بندہ ہک موقع تے مر ڳئے، ٻیا ہسپتال داخل۔ پچھݨا ہووی کتھوں دا واقعہ، تیکوں میں ݙسیساں۔ ولدا، ولدا، نہ ݙے ولدا۔ میں اپݨی فیس بک تے تیݙا ولدا ݙتے، تیں میݙی فیس بک دے بارے اپݨی فیس بک تے ولدا ݙتے، بندے مر ڳئے۔ ایں ولدے دے چکر اچ بندے مر ڳئے۔ ایں ولدے دے چکر اچ ٻچے یتیم ہو ڳئے۔ ایں ولدے دے چکر اچ عورت بیوہ ہو ڳئی ہے۔ ایں ولدے دے چکر اچ پیو پتر آپس دا پیار نہیں پا سڳے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہا، میݙی امت دے لوگو، اگر وسیب کوں ٹھارݨ چاہندے ہو، ولدے نہ ݙتے کرو، چنڳے الا الائے کرو، اللہ تہاݙے وسیب کوں ٹھار ݙیسی، اللہ تہاݙے علاقے کوں ٹھار ݙیسی۔ کیا ضرورت ہے ولدے ݙیوݨ دی؟ آکھن پئے جون جیویں آکھے، نہ ݙتے کر ولدے، نہ ݙتے کر جواب۔ کیوں نہیں ݙیوݨے؟ میرے نبی پاک دا فرمان ہے، نہیں ݙیوݨے جواب۔ اللہ دے نبی فرمائے، صدیق توں چپ ہاویں، میں چپ ہاویں، ساݙی وٹو ولدا اللہ دا فرشتہ جبریل کھڑا ݙیندا۔ جیڑھے ویلے تیں جواب ݙتے، جبریل ناراض تھی کے لڳا ڳئے۔ جیڑھے ویلے جبریل ناراض تھی کے لڳا ڳئے، اتھاں میں وی ناراض ہو کے لڳا ڳیا۔ ایندا مطلب ہے جیڑھے ویلے بندہ چپ راہوے، ساݙے تہاݙے ولدے فرشتے ݙیندے رہندن۔ اے پہلی ڳالھ وی میرے نبی دی تعلیم ہے۔ زندگی دا کوئی پتہ نہیں، ولدے نہ ݙتے کر۔ ابا ہے تے ولدا نہ ݙے، اولاد ہے تے ٻال سمجھ کے ولدا نہ ݙے، بھرا ہے تے جانی سمجھ کے ولدا نہ ݙے، بیوی ہے تے زندگی دا ساتھی سمجھ کے ولدا نہ ݙے، استاد ہے تے محسن سمجھ کے ولدا نہ ݙے۔ ہر بندے دا ولدا نہیں ݙیویندا رہنا۔ اگر ولدا ݙیویندا وی ہے، ایویں ݙتا کر جیویں آمنہ دے لال ݙیندے ہن۔ حضرت انس رضی اللہ عنہ آہدن، میں آپ اپݨے اکھیں نال ݙیہدا ٻیٹھا ہم، اللہ دے پاک پیغمبر دے بندے نے آ کے گردن اچ کپڑا چا پاتے، ایویں وٹ ݙیندا ہے۔ اللہ دے نبی دا سر اپݨے سر دے قریب کریندا ہے۔ حضرت انس آہدن، میں نال کھڑا ہامی، صحیح بخاری دی روایت ہے۔ اللہ دے پاک نبی دا چہرہ رتا لال ہا۔ حضرت انس آہدن، میں کھڑا ہامی، سوچیندا کھڑا ہامی، اڄ ایندی خیر کائنی، اللہ دے پاک نبی کوں اڄ مار ݙیسن۔ نبی کریم علیہ السلام دا چہرہ رتا لال ہا، اپݨے قریب کر کے آہدے، اللہ دے نبی، تساں سنیہا ݙیو، میکوں مال دی ضرورت ہے، میکوں مال دی ضرورت ہے۔ امام کائنات نے اشارہ کر کے فرمائے، کپڑا ہٹا۔ جیڑھے ویلے کپڑا ہٹائے سی، حضرت انس آہدن، میکوں نبی سئیں فرمائے، ونڄ جلدی کر، بیت المال دے انچارج کوں آکھ، ایکوں جتنا مال ضرورت ہے ݙے چا، اضافی وی ݙیویں، شودے میری گردن تے کپڑا پاتے، لڳدا ایویں ڈھیر مجبور ہوسی۔ ونڄ یار، کیا یاد کریسیں، میں تیکوں معاف کر ݙتے تے تیکوں لپ چکا زیادہ وی ݙینا۔ حضرت انس آہدن، میں بڑا حیران ہم، اللہ دے پاک نبی اے جیݙے وݙے چنڳے جملے الائن، ایہو بندہ جیڑھا آہدا کھڑا، اللہ دے نبی میکوں کلمہ پڑھاؤ چا، میں مسلمان تھیوݨا چاہنا۔ وسیب اوں ویلے ٹھردن جیڑھے ویلے چنڳے الا الیجن۔ او بھائی جان، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، اے ݙیکھ، روز ایہے جھیڑے۔ ساکوں اکثر پیو ماء دے فون آندن، مولوی صاحب، اولاد ساݙی نافرمان ہے۔ کیا فائدہ ہے اینجھی زندگی دا؟ جنہیں دے پیو ماء کائنی، او اپݨے پیو ماء کوں قبرستان ونڄ ڳولیندن، تے تیݙے گھر ٻیٹھن تے توں پیو ماء کوں ستائی ودیں۔ جݙاں وی الا، چنڳے الا الا۔ اے پہلی ڳالھ وی، جݙاں وی الا، چنڳے الا الا۔ جیڑھے ویلے چنڳے الا الیسیں، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ کجھ چیزاں اللہ تے وی چھوڑ، سارے فیصلے آپ کرنن کیا؟ مالک یوم الدین ہے، ساری کائنات دا او مالک ہے یار۔ اوندی عدالت ہے، اوندی لاٹھی بے آواز ہے، سارے فیصلے آپ۔ عدالتاں بھریاں پن، میں کیڑھے رووݨے کوں روواں، کچہریاں بھریاں پن۔ اوئے وے میاں، حوصلہ رکھیا کرو، اوئے میاں، حوصلہ رکھیا کرو، نہ ݙتے کرو ولدے۔ اپݨی ٻڈھڑی اماں دے چٹے سر کوں ݙٹھا کرو، نہ ݙتے کرو ولدے۔ اپݨے معصوم ٻالیں دے چہرے ݙٹھے کرو، نہ ݙتے کرو ولدے۔ انہیں ٻالیں کوں یتیم نہ کر۔ وسیب وقت گزر ویسی، ہر راہی اندر آندے، ڳالھیں کریندا رہندے۔ اللہ تے چھوڑی رکھ، جݙاں وی الا، چنڳے جملے الا، اللہ آہدے تیݙی زندگی وی سوہݨی کر ݙیساں، تیݙا وسیب وی سوہݨا کر ݙیساں۔ جݙاں وی الا چنڳا الا۔ نبی کریم علیہ السلام ݙٹھے، ہک ݙینہوار جناب صدیق اکبر آندے پئے ہن تے اپݨی چادر دا پلو تے کنارہ پکڑی ودے ہن، تیز قدماں دے نال آندے پئے ہن۔ نبی سئیں ساتھیاں کوں آکھے، ایویں لڳدا ہا جیویں جناب ابوبکر صدیق کہیں نال جھیڑا لا کے آندا پیا ہووے تے آ ڳئن، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ دے نبی، میݙا حضرت عمر دے نال تکرار تھئی ہے، توں توں میں میں تھئی ہے، کجھ عمر نے اچا الائے، کجھ میں اچا الائے۔ اللہ دے نبی، میں عمر کوں آکھے می، جیویں میں الائے، اوویں میکوں ہݨ الا چا، ورنہ قیامت آلے ݙینہہ اللہ پاک نے میݙے کے پچھ گھدا، میں ابوبکر کیا جواب ݙیساں؟ میں آہداں میں فوت تھیوݨ کے پہلے پہلے اڄ حضرت عمر کوں آکھاں میکوں الاوے چا۔ عمر میکوں معاف نہیں پیا کریندا، عمر میکوں جملے اوویں نہیں پیا الیندا۔ اللہ دے پاک نبی میں کاوڑ چ ٻیٹھے ہن، حضرت عمر آ ڳئن۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، میں جیویں الاوݨا چاہنا، میں جیویں الائے۔ اللہ دے نبی، ابوبکر صدیق کے معذرت تے معافی منگدا رہ ڳیاں۔ سوہݨیو، حضرت صدیق اکبر نے میکوں معاف نہیں کیتا۔ اللہ دے نبی فرمائے، عمر، میݙے یار ابوبکر صدیق دا خیال کیتا کرو، جݙاں ساری دنیا میکوں کوڑا آہدی ہئی، ابوبکر سچا آہدا۔ جھیڑا جو تھئے، جھیڑے تھی پندے رہندن۔ بھرا ہوون تاں توں توں میں میں نہ تھیوے، لیکن اوکوں زندگی دا روڳ تے نہ بݨاؤ۔ لاتھے تھاں کھڑک پندے رہندن۔ ہوا جو گھلدی ہے، لڳدی نہیں۔ شیطان ودے ہوندن، بھراویں کوں بھڑیندن، دوستیں کوں بھڑیندن۔ اوݙوں دی ڳالھ اوݙیں، اوݙوں دی ڳالھ اوݙیں۔ سیاݨے بݨو، اکھ بھال کے رکھو، سمجھداری نال کم گھنو، تاکہ دشمن کامیاب نہ تھیوے اپݨی پلاننگ which. اساں سڄݨ ہک ݙوجھے کے دور نہ تھیوں۔ تھوڑا بندہ سوچ سمجھ کے قدم چاوے۔ صدیق تے عمر اچ تکرار تھئی ہے، ݙوہیں ہک ݙوجھے کوں آہدے کھڑن، او آہدا کھڑا توں معاف کر، او آہدا کھڑا توں معاف کر، ورنہ قیامت آلے ݙینہہ اللہ ساݙے جملیں دے بارے پچھسی تے کیا جواب ݙیسوں؟ بھائیو، چار ڳالھیں کرݨیاں ہامی، وقت تھوڑا ہے، ہکا ڳالھ سمجھینداں اپݨے آپ کوں، اپݨے وسیب دے سوہݨے بھراویں کوں، زندگی دا کوئی پتہ نہیں۔ بریلوی ہو، دیوبندی ہو، اہل حدیث ہو، جیڑھی جماعت دے ہو، سیاسی ہو، مذہبی ہو، سماجی ہو، ساݙے سٹیج توں امن دا پیغام ہے، ہکو پیغام ہے بھائیو، ہر ڳالھ دا ولدا نہ ݙتا کرو، جݙاں وی الایا کرو، سوہݨا الایا کرو، ابے نال، بھرا نال، اماں نال، اولاد نال، رشتہ داریں نال، دوستیں نال۔ اللہ دی قسم ہے، جݙاں چنڳا الاوݨ شروع کریسوں، اللہ مسئلے حل کر ݙیسی۔ اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ ساݙے بھراویں دی دعوت قبول کرے اور اللہ تعالیٰ تہاݙا اے آوݨا تے چال آوݨا اللہ قبول فرماوے۔ قاری حنیف یوسف صاحب محنت کریندن، تہاݙے نال تھیندن، مقامی بھرا ساݙے، اللہ ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ تساں جیڑھے جیڑھے چل کے آئے ہو، اللہ سب دا چال آوݨ قبول فرماوے۔ مولانا سعید مبارک پوری صاحب، مولانا شیخ فدا الرحمان صاحب، مولانا عاصم میر صاحب، مولانا ثناء اللہ فیض صاحب، مولانا قاری حنیف یوسف صاحب، مولانا ابو ذر صاحب اور باقی سارے جتنا وی علماء، جماعتی ساتھی، احباب آئے ہو، میں دعا کرنا دلی، اللہ تتی وا نہ لڳے اور اللہ تعالیٰ کوئی قسم دی پریشانی نیڑے نہ آوݨ ݙیوے۔ اللہ سب دی حفاظت کرے۔ وما علینا الا البلاغ المبین۔ تشریف رکھو، اڄاں تک 12، 14 منٹ بچے پن۔ میں دعوت ݙینا، شیخ فدا الرحمان صاحب تشریف فرما ہن، مرکز مودہ دے مدرس ہن، علماء دے استاد ہن، پڑھیندن، بڑے قابل عالم دین ہن۔ اے تہاکوں ہک ادھی حدیث سݨیندن، نال دعا کرویندن۔ ٹائم تے انشاءاللہ روزہ افطار تھیسی، ہر کہیں کوں اے لنگر پہنچ ویسی، مل ویسی۔ سارے ساتھی، اے قبولیت دا وقت ہے، بڑا مبارک وقت ہے، اپݨے آپ کوں سنجیدہ کر کے ٻلہاؤ، انشاءاللہ ضرور فائدہ تھیسی۔ تشریف گھن آندن حضرت مولانا شیخ فدا الرحمان صاحب، مدرس مرکز المودہ۔